Дуруд шунавандагони гиромӣ, роғибони адабиёт. Ба таваҷҷӯҳи шумо азизон осори мукаммали яке аз шоирони ҳавзаи адабии асри 19 Бухоро Шамсиддин Шоҳин таҳти унвони Куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул бишнавед. Гуфтори 50. Шинохт ва бузургдошти гузаштагони миллат яке аз унсурҳои ифтихори ватандорӣ ба шумор меравад. Аз ин рӯ иқдоми президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди рӯ овардан ба гузаштаи фарҳанги миллат дар робита бо дарки мақоми гузаштаву имрӯзаи тоҷикон дар густариши тамаддуни башарӣ шоистаи таҳсин аст. Доираи адабии Хатлонзамин дар асри 19 ва ибтидои асри 20 шоирони зиёдеро ба камол расонидааст. Аксари онҳо дар Бухоро таҳсил карда, сипас ба зодгоҳи худ баргаштанд ва ба ҳаёти адабии Хатлон ворид гаштанд. Носиҳи Кӯлобӣ, Ҳоҷи Ҳусайни Кангуртӣ, Раҳимӣ, Ҳоҷи Маҳмудхоҷаи Балҷувонӣ, Мулло Раҷаб, Мирзо Қадам Муҷрими Роғӣ, Мизробхон Хотирӣ ва боз бисёр дигарон аз он ҷумлаанд. Ин шоирон дар рушд ва такомули адабиёти ин давра ҳиссаи беназири хешро гузошта, бо осори гаронбаҳои худ дар баланд бурдани завқи маънавии аҳли ҷомеа таъсири мусбат расонидаанд. Шамсиддини Шоҳин аз ситораҳои дурахшони адабиёти форсу тоҷики охири асри 19 мебошад, ки номи ӯ ба воситаи номи падараш Мулло Амон, ки аз донишмандон ва мударрисони машҳури Бухоро будааст, бо номи Кӯлобӣ алоқаманд аст. Устод Садриддин Айнӣ дар намунаи адабиёти тоҷик чунин фармуданд: падари Шоҳин Мулло Амон ном Кӯлобист. Аз ватани аслияш ба нияти таҳсили илм ба Бухоро омада, дар ин ҷо таваттун ва издивоҷ карда. Шоҳин дар Бухоро таваллуд ёфта ва касбу камол намудааст. Тамсил. سگ تیز چنگال و پرخاش جوی، که تخمی گدا را بکندی ز کوی. به حدادک راه بگریفتند، بدان سان که بر گوری لاغر پلنگ. دلیرانه حداد هم برشتافت، به انبانه فرق آن سگ شکافت. سگ افتاد و مردم شگفتند از آن، که سگ را به انبانه کشت این چه سان. زی سندان که پیلی در آورد ز پای، نه واقف که دارد در انبانه جای. بلی از سخن جای آزار نیست، که خود نقطه را دست پرگار نیست. سخن را ز گیتی گراید رواج، سخن بر سخندام فزاید رواج. بود قیمتی نافه از قدری مشک، نبات است رونق دهی چوبی خشک. سخنجو که خار است و بی اعتبار، خصوصا در این عهد و در این دیار. سخندان اگر طالبی رونق است، بریشش بخندی که خوش احمق است. خرد کو به ابنای این مرز و بوم، که یک جمله زاغند و یک جمله بوم. به اهل خرد آنچنان دشمنند، که آیینه را زنگیان دشمنند. از ایشان مرا نیست روی امید، که بوی ثمر ناید از شاخ بید. سخن گسترم لیک بر عزم آن، که چون من روم ماند از من نشان. نه از بهر آن بیندش ناکسی، نهد پیش من مزد گوهر خسی. مرا رزق بخشد جهان آفرین، کنم از چی با بندگان آفرین. خدا را ستایم که اینم سزاست، از آنجا که من بنده ام او خداست. خدایی که در تن روانم بداد، زبان آفرید و بیانم بداد. زبان کزو شهد ریزد چو نی، بیان کزو نعشه خیزد چو می. بیاموخت اسرار عالم مرا، خرد را نگین کرد خاتم مرا. نگین را به خاتم توان برگرفت، چو بشکست خاتم نگین سر گرفت. منم کز من آیین دانش بجاست، که دانش زر و سیرتم کیمیاست. منم گوهری درج فضل و کمال، منم اختری برج خیر و نوال. منم تحفه کاین از آسمان، فرستاده بر خاکیان ارمغان. چو من زادم از چار مادر همی، مرا دایه شد هفت اختر همی. فلک گشت گهواره جنبان من، شد انگشت جبریل پستان من. مسیحم بپیچید در طیلسان، به گوشم خضر داد بانگی از آن. زمین مژده از جرم اطلس گرفت، طرب در جهاتی مسدس گرفت. خرد دایگی کرد از ایشان مرا، که پرورد از شیر عرفان مرا. عطارود چو با مشتری گشت یار، مرا زون دو شد رب نوع شکار. من آنم که گوهر بسنجم به کاه، ز ماهی فروتر کنم قدر ماه. گوهر را کنم مهره هنگام قهر، نهم در مزاجی شکر طعم زهر. اگر آسمان کاسه سگ کنم، وگر عقل کل حکم کودک کنم. اگر ماهی نو نعل خر خوانمش، وگر بوی گل نیشتر خوانمش. ستایم زمین را که هین طارم است، به تلقی پراکنده کین انجم است. مگس را هما خوانم از روی مدح، قمر را سها گویم از راه قدح. عجوزی که نافش فرو شد به فرج، به عقدش کنم مهر دوشیزه خرج. پلنگی نگیرم ز دوشی پلنگ، نهم پنجه شیر نر زیر سنگ. به چنگالی تیهو دهم باز را، کنم نوحه سوگیان ساز را. سری زندگاهی درآرم به خاک، کنم گرد از چهره مرده پاک. ستونی فلک سازم انگشت را، به گرزی فریدون زنم مشت را. کمیتی سخن زیر رانی من است، کلیدی معانی زبانی من است. به هر سو که گردد خیالم روان، جنیبت کشی من بود آسمان. زبانی من است آنچه فرمان دهد، قضا بر سری آن قضا جان دهد. مرا در بساطی خیال است کاخ، که هست از بسیطی مسبع فراخ. در آن کاخ دارم خزاین همی، که برگیرمش در صفاین همی. کس از سر آن گنج آگاه نیست، در آن کاخ طرار را راه نیست. مرا کیسه در عالمی دیگر است، برد دست خود هر کی کیسه بر است. منم آن که در عنفوان شباب، شدم آسمان پر از آفتاب. یکی نه دو دو نه سه سه و چهار، تو را کردم احوال خویش آشکار. که آمد مرا بهره از علم جوست، همه بیخ بنشانده شاخم بروست. مرا پایه شد در بلاغت رفیع، بیانی معانی نمودم بدیع. چو در علم میزان شلاین شدم، به میزان این علم شاهین شدم. به آیین اشراق و طرز نظر، ز اسرار حکمت شدم با خبر. فرو خواندم اسباب فقه کلام، شدم در شعاری فقاهت تمام. به توران علمی که مرسوم شد، به نام من آن جمله مقسوم شد. علومی که مانده است زاید بر آن، نهادیم موقوف هندوستان. که گر قایدی بخت رهبر شود، از آن خاک پاکم میسر شود. خدا را علومی که ما خوانده ایم، نه علم است در خطبه درمانده ایم. خداوند خیری براعت دهاد، که ما را نشان از مقاصد بداد. اگر کم شود دانه صدری کتاب، ندانیم فرق این چی فصل این چی باب. قصوری به تحصیل اصحاب نیست، سبو چون کند چشمه آب نیست. معلم که مصروف شد همتش، به تحصیل عمامه و ریش و فش. ز اصحاب او بادی سبلت ببین، ز سیرت مپرس و به صورت ببین. مرا بین که با این همه حزم و هوش، ز تلقین ایشان چه دارم به گوش. اگر بوعلی سربلندی گرفت، ز یمن حکیمی خجندی گرفت. فلاطون نمی گشت اگر رهنمون، ارسطو نمی شد چنان ذوفنون. گرت حرف کودک نیفتد پسند، توانی بریشی ادیبش بخند. Тамсил. به اقزل قضاتی جهان صدر دین، که جایش بود صدر خلدی برین. یکی روز خواندم یکی درسی سخت، گره بسته چون با من ابروی بخت. مگر راهی عقلم برد دیوی وهم، که از من خطا رفت در عرض فهم. مرا اندر آن قضیه اهمال کرد، به نفرین استادم اقبال کرد. ز نفرین او خیره شد عقل من، که نفرین به من باد و بر نقل من. چه نیک است کز خود غلط گسترم، به استاد بیچاره نفرین خرم. بدو گفتم ای درة و تاج علم، کمین پایه ات اوج معراج علم. مرا آنچه خواهی به نفرین نواز، نه این مهره با غیر و با من بباز. جوابم چنین داد استاذ کل، که جرمی دوال است بانگی دهل. گران خیره باطن نگفتی چنان، خطا از تو هرگیز نرفتی چنان. بلی عیب شاگردی هوشیار نیست، که استاذ را حسن تیمار نیست. مرا این قدر فضل و دانش که هست، چو تخمی خود افتاده از خود پر است. نیم شکر الله من آن مرد خام، که در دیگ همسایه پختم طعام. طعامی که همسایه بر من دهد، یکی دانه در مزد خرمن دهد. ز بحری که خواهم نمودن گذر، کدو از سری خود نهم بر کمر. گرفتم مرا نیست در بر لباس، کنم بر خود از جلد پیکر لباس. منم جر شاهین معنی شکار، کنایت شکاری من اندر شمار. چی سودان که گیتی رواجم نداد، رواجی به وفقی مزاجم نداد. فلک جای زنگم به پا بست سنگ، همم بال برکند و بشکست چنگ. چو کلمرغ در چنگ طفلان فتد، بروزی من افتد نه چندان فتد. ندانیست قدری من الا کسی، که داناست بر سر هر کس بسی. سری خواجگان خواجه جویبار، که نخلی سیادت از او یافت بار. سپهریست بر قطر او آفتاب، محیطیست هر قطره اش در ناب. ضمیر درخشنده دارد چو مهر، که روشن کند تو به توی سپهر. Дар ситоиши Қудватуссодот Саид Муҳаммад Тоҳирӣ, маъруф ба Узбак Хоҷаи мутахаллис ба Зарир. پدر که از جهان عزم رحلت گرفت و از این خاکدان جا به جنت گرفت، مرا دوزخی شعله زد در دماغ که تسنیم کوثر نشاندی به داغ. شدم تیره دل دور از آن دری پاک، چو دری که از رشته افتد به خاک. همی گشتمی چون صبا کو به کو، دل بسته خون غنچه سان تو به تو. خیالم برآشفته چون زلف یار، زبانم به خون خفته چون نیش خار. در اثنای آن هرزه گردی سپیر، مرا رهنمون شد به اقبال مهر. گذر جانبی جوی بارم فتاد، عروسی طرب در کنارم فتاد. سرایی بدیدم در آن سرزمین، مزین تر از قصر خلدی برین. که شد تازه زان منزلی اشرفم، دل از بوی پیراهنی یوسفم. شدم در آن کاخی فرخ اساس، چو بر تربتی نیک مردان سپاس. یکی قصر دیدم چو کاخی فلک، که گنجشک ایوانش بودی ملک. در او برنشسته یکی آفتاب، که می شد مه از طلعتش در نقاب. به شکلی مبارک به حسن فری، سخن گفته چون در به لفظی دری. محاسن چو صبحی سعادت سپید، و ز ابروی او نو شده ماه عید. مشابه مرا با پدر آنچنان، که یک سیب و دو قسم گفتن توان. گمانم چنان شد که خود این سرای، بهشت است و در وی پدر کرده جای. من آن دیدم از جا برانگیختم، ز مژگان به نالیش گهر ریختم. به زاری بدو گفتم ای قبله گاه، نه دیوم که از من بجویی پناه. چه کردم که از من گرفتی کنار، نهادی مرا اشک خون در کنار. تو در روضه خلد از اینسان بزی، مرا گو در آتش ز حرمان بزی. گر از من نکویی نآمد پدید، خود انگشت معیوب نتوان برید. پدر بر سریر و پسر بر زمین، تو خود گو پدر کی پسندد چنین. نیوشنده از کشف باطن که داشت، شد آگاه و همت به حالم گماشت. بکرد از نوازیش چنان فرخم، که گردی یتیمی برفت از رخم. مرا چون پدر مهربانی نمود، به اقبال من شادمانی نمود. ز اقبال آن پیری فرخنده فر، مرا زنده شد بار دیگر پدر. من آبای علوی نگیرم به چیز، که با من پسرگیر شد آن عزیز. بدین حجت آری پیمبر منم، که فرزند آن پاک گوهر منم. گر او فخر دارد به بابای خویش، مرا فخر با او از آن است بیش. Шунавандагони арҷманд, шумо гуфтори панҷоҳумро аз рӯи куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул шунидед. Коргардони гуфтор Шералӣ Нағзалӣ, садобардор Карим Толибов. То барномаҳои дигар рӯҳи болида, хотири ҷамъ ва тандурустӣ таманно мекунем.